ኣብ ዓመተ 2008 ኣብ መዛዘሚ ትምህርትን መምረቕታ መበል 21 ዙርያን እቲ ኣብ ጀርመን ተወሊዱ ኣብ ጀርመን ዝዓበየ መንእሰይ ዩኤል ተስፋ ሚካኤል ከምዚ ዝስዕብ ቃል ኣስሚዑ ነይሩ። ሰኣርና እንተቐፂልና ኸ ንባጀርና ኣሜሪካን ከም ዝሓልፎ ንረግፅነ ኣወት ንሕቡን ተዓለም ህዝብን ኤርትራ ኣወት ናቶስ ነቲ ቓል ከዓ ብገብሪ ተርጊምዎ ኣብ ኮሌጅ ማይ ነፍሒ ተማሂሩ ካልኣይ ዲግሪ ወሲኹ ንየኣሕዋቱ ኣብ ምምሃር ይርከብ። ጠቕሊሉ ኣብ ሃገሩ ብምቕማጥ ከዓ ሓዳር መስሪቱ ኣቦ ሓደ ውሉድ ኮይኑ ይነብር ኣሎ። መሰረት ግን ኣለዎ ካብ ስድርኡ ዝወረሶ ትውፊት። ብፍቕርን ሓልየትን ዝኽስኩሳ ስድራ ቤታት ሓበንን ኩርዓትን ሕብረተሰብ ዝኾኑ ዜጋታት ይምልምላ። እቶም ፍረ ጥዑይ ስድራ ቤት ዝኾኑ ዜጋታት ከዓ ቅድም ንገዛእ ርእሶም ብድሕሪኡ ከዓ ንከምና ሃገሮምን ይሃንፁን የልምዑን። ስድራ ቤት ስሩን መሰረትን ሕብረተሰብ እያ። እቲ ብከምን ኣብያተ ትምህርትን ዝውስኽ ህንፃ ጽልዋ ከዓ ኣብ ተሪር መሰረት ስለ ዝድኮን። ሎሚ ብምኽንያት ክቡር በዓል ናይ ሓንቲ ኣብነታዊት ስድራ ቤት ክነቕርብ ኢና። እዛ ስድራ ንሰንሰለት ምልመላ ስድራ ቤታት እያ ተተኣሳስር። ስድራ ቤት ኣቶ ተስፋ ሚካኤል ክፍለ ገርጊስን ወይዘሮ ገነት ቀለታን። እንታይ ኣብ ጀርመን ኤርትራውያን ጥሩፋት ኢና ኣብቲ ዝነበርና ዓድን ኣብነት ክለን ዝተወለዘሉ ዓዲ ክለን ትበሃል ኣብ ዌስት ጀርመን ትርከብ ቦታ እዮም ተወሊዶም ክልቲኦም ደቀ። ኣብቲ ግዜ ኮም ኣሎ ማሕበሮ ኮምና ኩሉ ግዜ ምርኻባት ነይሩ ሕድሕድና ፕላስ ኤርትራዊ ሓደ ኣለና ፍሉይ ስምዒት ብሓንሳብ ተጠረነፍካ ቀልጢፍና ዓይነኣቱ ናብ ካልእ ሕብረተሰብ ዓቀብቲ ኢና ኣብቲ ባህለና። ሕጂ ደቅናኻ ምሳና ኣብቲ ናይ ማሕበሮ ኮማት እዝንሓፋሽ ድባት ኣኼባ ገለታት ክግበር ከሎ ሒዝናዮ ምኸይድ ስለ ዝነበርና ነቶም ቆልኦት ብዛዕባ ሃገር ዝነበረና ፈልጠት ኣብቲ ግዜ ነካፍሎም ስለ ዝነበርና ደቅና ክወፁ ከለዉ ኩርዓት ኤርትራውያን ኮይኖም ዝወፁ ክዛረቡ ከሎ ከም ኤርትራውያን ኮይኖም ኣብ ልዕሊ ኮታሲ ኣብ ደገ ዘሎ ኤርትራዊ ዝውለድ ብጣዕሚ ሓያል እዩ ኣብ ሃገሩ ዘሎ ፍቕሪ ዘይፈልጣ ክንሱ ማለት እዩ ብከምዚ ኣገባብ ዝተሃንፅ ቆልኦት እዮም። እንታይ ድ መስሉ እኳ ገዛኻ ቀዳማይ ነገር ፍቕሪ ክትህሉ ኣለዋ። እቲ ዛንታ ከዓኒ ዓዶም ከም ዝፈቱ ስለምንታይ እቶም ቆልዑታ ክውፅዑ ከለዉ ብፃዓዱ ክፈልጡ ኣለዎም ሃገር ኣለና ክትመፅ እያ ሓንቲ በዓልቲ ትውዓልቲ ሕደር ናፅነት ክትመፅ እያ እንዳልክዕ ካ ተዕብዮም ሕጂ እሳቶም ከማ ይኣምኑኦም ንኣምኑኦም ድመፁ ትዑ እሳቶም እውን ኣብ ኣክቲቪቲ ኣትዮም ምስ ህዝቢ ክኸርዑ ኣለዎም። እተዘይ ኮይኑ ኣብ ደገ ኮኒ እንድሕር ሃገር ዘይብሎም ኦሮማይ ናይ ደገ ኮይኖም ኮይኦም ዝተርፉ ዝሕዝነካ ኤርትራ እዛ ነፃ ምውፃእ ኮና ንህዝቢ ኤርትራ ናይ ብሓቂ እግሩ ከም ዝረግፅ እያ ገይራቶ። ቀሊል ነገር ኣይኮነን እዚ መስዋእቱ ዝኸፈልዎሲ ቀሊል ኣይኮነን መስዋእቱ ከፊሎም ክትሪኦ ከለካ ነልካ እግርና ረጊፅና ከማን ኮሪዕና ብ ሃገርና ክኸፍ ንብላ ኣለና ዋላ ደቅና ከማን ኮሪዖም ኤርትራውያን እናበሉ ኣብ ዝኾነ ሃገራት ይጭድሩ ኣለዉ። ሕጂ እዚ እንታይ ማለት እዩ ዕድመ ነቶም ስዋእትና እንታይ ከንብል ሞ ባህላዊ ዝርገት ኣብ ዝዓብለሎ ምዕራባዊ ዓለም ንሃገሮምን ህዝቦምን ዘፍቅሩ ንመንነቶምን ንታሪኾምን ዘኽብሩ ስድራ ቤታት ውሕዳት ኣይኮኑን። ኣብነት ናይ ከምዚ ዓይነት ተመክሮ ዘለዋ ስድራ ቤት ኣቶ ተስፋ ሚካኤል ክፍለ ገርጊስን ወይዘሮ ገነት ቀለታን ኣብ ጀርመን እያ ተመስሪታ። ናብ ጀርመን ቅድሚ ምብፃሕ ነዊሕ ጉዕዞ እያ ተጓዒዛ። ካብ ተሪር ድሕረ ባይታ እያ ከዓ ተበጊሳ። ወይዘሮ ገነት ቀለታ ካብ ሱዳን ናብ ዓዲ ጥልያን ምስ ሰገረት ኣብኡ ብዝፀንሕዋ ብፆታ ናብ ጀርመን ክትቅፅል ክኢላ። ኣብ ጀርመን እውን ናይ ሎሚ በዓል ቤታ ኣቶ ተስፋ ሚካኤል ክፍለ ገርጊስ ብፆቱን ድሙቕ ኣቀባብላ ገብሩላ። ምስቲ ኣብቲ እዋን ቆይሙ ዝነበረ ናይ ማሕበረኮም ንጥፈታት ኣላለይዋ። ኣቶ ተስፋ ሚካኤል ምምፃእ ተጋላሊት ገነት ደስ ስለ ዝበሎ
نحدر كتكونو كحتى زمد دباء عدل غيرو نساون فتياتو سنيحا نحتو اوتاو ملاشي باتلو بزد ما حدر اب جيرمن تسرته انا ابتكزي سبعا شواتن اب حفاش ودبات نهزباو قنبار اب الكويني اب شتوتكات بهال عدي حفاش ودبات ديرنا سا سبعا شمونتن باتلان غيرا ناب عد جيرمن مسمسات كم غاشا تقبيليا هو جنت ابتوان كاب تغالاليت مزيا نحنا هاجراو سميتنا ابتغود ابتغزي زلالي نيرو حنت تغالاليت مزيا تريا كلو دليا هي ادل غدايو ناي هيبون اكزيت هيبون مالتي ابتغزي بتحبابي ريا نتي ناي منو ابو رحمي غرانا ازايلم زناي نا بوليتيكا سغتني تحتت لالن تحتني لالا مالتي بزح حسفكم مسرت كات قبلاتني ناي زعل عوتني انت غادالي تتقبلك حالو حغراو سميت كانيرو نحفاش دواتينا بزجوابات تلالينا 78 مالتي جنت كا فير اتراكتيف سبيتيا حيال زانت ام سمعك كم دغنا زوكايز خيت ذات كات خير كوتاسي صحابي زخنه بايوغراف الله سترابيت ندقوم اب ممهرن حجرم اب مللاين عبترالوم ستره تسفا ميكائيلون نزب قدامنت بمسرعن لعل كله بمحسابن اب دقوم ناي فرق وفر غبرو لومي دقوم سلا هاجروم زمغوتون ابستفلالي هاجرو بروجكتات ينطفلو اتو تسفا ميكائيل مسبعلت بيتم ويزرو جنت ندقوم اب محبركم تساتفت بمكبر اخول حبريتا ناي هاجروم كرخبو عدل فتيروم لوميوم رديت بزاوا ارتاس حب كبس درا بزح يمصان نري كنتم سدراويتس نطفاتهم محبركم مسوخا مش عارف بزاوا ابو غزاحس قني ارسس حجر كاي نا حجر كاس كميغرك مرحكه حمد خل ما دقم دقنا كان كنكرلو ندخل اوانات كم عرفت كزي عرفتي كنكرلو ندخل اوانات بباقي لانصبيو نرنا ادس قصالي بزاوا بنا نزار نرنا انا بحكرنا كم رحنا دخلت احنا اذكرنا درجه ابو غزا كم قند ارسس درجهنا لولنما هذس بدلكا صدرايخا اي حمون قصالي يمالالوسنا نرمن نبا نبرترا قدامه شادو خطكو ود 3 عام سينره تمصخ نبرتا شو بقى نايس كميوم خولك اخله بطعم حدش تمكورينر قدامه نجر قنقهاس قنق ادها دغنا تسمولو مرت كصرحا كخلص نقول اسكيب قل نجر اكونن ناخذ مسلو قربتك مسلها مسخ هذا مساسلو هبرت سبك صنحك خالص ترسع يكونن اذا بالوخ ما ابي صلوت يغير لي ابتناي ابسناب نسناب فقر مسرات مسح حجري ماتيو او انت مشي لكوا حجي تي نت من اسي يكب بزعبه غورنا بنغروس كاي ختمت حجي واف دي جيكو بزيمن دي زين كورونا غرو كاين بري حجين داتو زلوس من اسي اليوم حاسوسان قد فون واحد دخلت لهنا نفس اليوم طيقتات كن ناتو ماين زارو لهما دكو ما تصفو له تبزها حزبنا كن مسح غوريو تمنسي كمان عدو يدل تمرت ودي كمان عدو خاطو يدل زغر مكا كوم يمزلوها كبر مارس عدنا مخان رينا هنا نقولها لازم مش بس يمير معات ابسوها ما بحسب كنا نبحك متحوسا سوا خدو كري دليو كله عد خزر دليو حجي دو بليت محبركم بتعمي هنسي حجي من اسياتنا صميم دار قد ورسو زلو من اسي مارتا تسفا ميكال اب واي بي اف دي جي كم نتفت اوال كوينا اب هاجراو متكل نزم الك صحفات تبركت الله مارتا بعودي نقداوي غازيتينت تمرئا اب سرح تركب اب زوان نقرن افريكا اب حدن ممصا اب جيرمن كوينا
مس مساتو آ تسرح لا ناتي نقول جبرو لي زبل ناتي هرأي حجي كل هلا بس أنا حجي حجوس بدأ بالدك إذا لنا حجوس نقوله افترى له إزبل سلمتاي مرتا تابو هرقالي ساب حجي بتأرت نونت نتوف كسالوا تساتفور نتالوا بقفتي حوهمان أبدنا حورنا في أفريقيا ترنافتات تنكس آسيا زواوي ترنافي منتالوا زلا على نحتالوا كابتي أنا زنبرا نسي بتمثل الدرجة هون زيادة حيدا بنفس الدرجة مرة تصل زهونات زنا ماركتينج جورناليزم هجي عفلت آسي بزلا على نيوروبا أنا تبغي راح تقول زومي أبزينا بس هنا بزهبها غير راح تموجود يا يو إل كا حلف حليفه نتي حاجة أنت إنه أب حاجة زهونة سرح كسرح يلو أما نفسي كممهر تا قدام ممتاز جميرة مستكى شو كم زول قاس كرمت متصنع رانا نبأرثرا كرمت متصنع رانا شو أستدران تبل نوم مخي ميكر نا بس هنقدر فكا كنقدر فكا نتوه ناس قاله خنت الحال كخنا حالنا جزاي بلنا قاله بلنا متوه يخمن يبل كان بمتير أخت نبريها يبلون النارم هدس أنا تأثيرن تبلهم جميرة وعبدهم قالوا لو بلس شوتو كم من بلس انتشوتوس كنا برخالي كم سيسا خفاقنيو كم وحيشاني يلس أب كم عند وصانة بتحماتيو يو إيل تسفى ميكايل أمنا عرفت قزيو أب كرمتيو ناب هاقرو زمت زنبرا أب إيرترا منبر أزيو أنا فتوس لزغدا أب إيرترا تغليلو كنبر زوستنا يو إيل مس عسران حدن زوريا هاقراو أقلقلوت تعليم دحر مفتصامو كاب إنستيتيوت تكنولوجي إيرترا ماينفحي بسنا أمره نايك أدام يدقري تمرتو زازيمو أسعيبو خاء نايدحر من رأى بتماسة سالة عودي بماسترس تمرقو نايدحر من رأى تمرتو زازيمو نابها قرو دحر مملاس أبتا كأدام يدقري زود ألا ماينفحي كمي مركوينو سلطانا كيف جميرو كاب جان زمتهو أبو توليدة أبو عبية نابساو متعي مهاتو مهات ناي سدراين تينروم كلام دقف موله بمني مهاتوس أنا نفسك ما تقدر نرى كرير نرى بس بين أبتوبون همان كهف سدروس أبتزلو بتحسم كمان مسام كهوا فلو دل نرى سدراي ملو دقف بمني أرد يومني كميكم زخنا تمرتي بمني همان كأم أنا خا ناتم رأي نسب حزب التسامية نبزي ممتعي ماتس بعلي بدل تشون أوزي ممتعي مثل ما تسخن سواها كم تزو وارد تسنها أخونا بتعامل تبقى رحب يا سوا إزي استهان تسد حرباي تازقن ترير مسارتي فتيروو أدى مبرهت قزاب مخانا ناي أدى ترى كالي لايكونن قعزي هوت قنت كالتا كم كلو أكل حبرة سب إرترا نايك ألسن مختنين يرو مبقسي اون قز ايو اتا ابقزي قلع النتا كاب ابواء قلتا زرق فقري تاريخن نهز بإرترا حدنتن كتستما ارو عدل زرخبت ويزرو قنت قلتا هاقر لعلخل نقر بمبال اب نفسو كف بوتان قزين اقالبوان اتو كرآن توفي بسرات هاقر كتسمع اقزانا كاب مصلاو دحراي تبلن اتن بتدقاقامي بزعبا هاقرن قدلن زي سمعاز نبر أأزانكا أوشت هاقرو سميعت كسرط حيلي فترع معباي حوا كاب أديس أبابا تبقيسو ناب قدل خسلف مسحاو بوتاتو ناب أسمرا كباب قزامان داتليان دبخاب زبل اللقوان نوالاديتو قابريلا زر أقابر سلامتا بممتاو نناتنتن نحرنتن ككالسو خمزخونو نقروان أدي قابريلا نتي تسكي مموز نورو تابنجاتات أستو علالوم اتزهبوو حساب مستد تابنجاتات توسيخوو ناتس نت دحر قروب معالتات تركب كوينو تسمعوون أدي قبريلا نتا حساب هنقوفا يلن تقبيلن مرقع أفانوو أم نابي ميرا دحر مخادوم أبوي كالتا مسبع التبيتم قبريلا أبك أيد أتوو حجي حدث عب حونا أب سوساتات مالتيو كاب أديسا مسدود بوتا أكيو مسحاو بوتاتي قلت جميرو
شو أقدامي بتي زمان دان تاينا بلوحو مون يوم دوم نيرم تدرا حرمز يوم برت في سوم سموت أنا أديك أنت أنا هجرنا نتأخنو سينايل ومالة تيجي حونات تشمو دحر إسح أنا حدا حوا كون ريل نيرو واي نهجر كوت سليم دعوت يوم سلطو نبين الدين أسيرمو أبتك زيتي مالتيو دحريو تي كونيل حود مالتي بجهاتكم أنا نعاتم أكونكم أسري لكم أبوي قالتا دهي دكم نمركب أبز قبروز نوروز عرتات بزوح حبريتا قدلي كروخبو حقي زواميو بز المخنيات ندكم زي هاسسن زي حكاخن من النت كسرسو زخالو هاقرنا ناس أخطو تسألوا كل حفاش كود دبالوا أبمس أهجرو كبلو زجمرو كم ساتنيور دحرجن تقصالنا تنيب على بوي كل جزية هجرنا كانوا تقصالنا ناس أزبلينيرو حجنا هنا هانا كل جزية دعبنا خنسوم عن كلنا تعبينا كم إنا نسمعني أنا كفا قرص موسون غروم كم زني وبيرهم كم زخرلو تبو نابلوم إحنا خات تشم تسمعنا هيرو وعلى بها وعلى بيك أخبتهم دخس كسو نور يومي على بيك عندين في الجلمة كلهم قرب تخلنا تشم مالتي حجي تسأل واحد يرنا حق زروع دحريو مسكو بسكو نو كن كده لنا نحن ونبصورة توهلو جنة ون نعاب حوا تختيلا ناب ميرا مرحت نسان سلسة بسقطان بمخان نافلفل سلامونا بصحة تقارلتي قلتيفا متيم كوس نعم زبل حسب نيروان انتو خنقن نتوم تقارلتي أبو مس بصحة نعسرتم على تزخون أي رخب أمن بزي مخنا دما أزين كتس قماز جمرا أب مرور نزرخب أبقع كاب قاسوت حاوي بملمان مخشان تتحزقو أبو سلامونا بقع ويقاتنا وا أبو أمينا زبل عترف أو شعو تم قاسوت يبومنا مولعي تبي سابلعنا أبو كني معتي أفضل فلوس لو مناسني عسرت مع التجارنا هو تين أخن قبر مرجع أنا برنا مسرعنا يا هابونا تريح أوت أبيش نخم بالعينة كابنة أمي والحنتي قبرنا المستت أبسلنا يوم حري لهم شعو بيلنا مالتي إن جيت تأكلنا أبيش نابل إن أول حنت خي قبرتنا جين تز بيت عمها نتون وسط أمي هندي خن إنك نبل حنت أنا لهم مقلنا نيرم زجر مكة طعمي تعبابور نيرم حجيت حان كترخبوا أمي حنكم وسيم ليك بزح ما أسب كينا مدموع صوب زبلونا نيرم شعنا ما كم تسأبينا ما تيوم نشع ترخين أبينا مرت تميت قال لي لا يكون نيرو قنت تصور إخا كفت ما يزني برا الناس تخا خبت جلسي أبت جزيت تس نسنا تقول له تمكلا خلا حي حي لها وندحني تعنها همان توكيت صبح ليك نشع ما كم مسرخ منا تحوجنا كاب فلفل سلمونا نام مدبر تعليم امرحا اب مدبر تعليم قبو وتادراو سلطنا وسيدن چمت تخسي كمون سلطاو من قصقص من سلطنا فداين كونا ترقحا دحيرنون مئسر بغزي زلكع بومب كمهراج جمرا قدامي تسرحيت ناي جنت اب دبار واخينا بغزي زلكع بومبا غيركا نوقصرا يز نبره اتس خايده مسرحون عود كونا تقدامي تنتا مشي لوكا تناي بومب متصور مكال مسرح ندير مهرنا ابو تسفايد بحال لكم انا قالو لهم نتزمهرنا كان رات مهير متصايو شي عزي ادبار وقت الرمكلا بومول فنجي نخب مهرنا قال اي كاني ابت كوينات كاني نتمبرين كان ملالهم مسون كنا تطويلنا انت متكلنا بومب تات موصنا هنا ينيرو حق زروا كومتات بوزح سرحنا بشان شعت 275 حموشتن ابوي قلتا نسب أي قلم ذكر سابته بتسألائه الدين كم زلهم سفلتو تقويهم كاب أسمرة وتقوه ناب كبابي أسمرة زر كاب عادة دم أمرحو أوه نسب أي حفتي ذكر ياس مسهدن وو نعوحزوون هاقر السب كيلو مسكودو شعونا ونعوسي كنا عهدا ملي حزوو خدنا هاقر السب شعو أقات أمي يعني بلين دبداب مزيئن حادة سب أي كفتن نمسول خوف تخلو نعو نعو أهري ماتو لحر أبوز باقم بار ومسوسدو وعارف هاي بلن كل تاش مخينو بلينا هريماتو تجزي حماني رو تاي مخن ولينا إذا
እታ ኣብ ንኡስ ዕድሚያ ስምዒት ሃገር ሓዲርዋ ናብ ተሓየ ዝተሰለፈት ገነት ቀለታ ብኣድላይ ስራሕ ካብ ሜዳ ናብ ኣስመራ ከምኡ ውን ናብ ኣዲስ ኣበባ ብምኻድ ውድባዊ ንጥፈታት ከተሰላስልኪ ኢላ እቲ ሰብ ከዓ ትውድቦ እቲ ናይ ሃገራዊ እንተሽምኡ ሕጂ ናብኡ ምስከና ናይ ብሓቂ ኤርትራውያን እዩ ነሮም ውድባት ፅቡቅ ገይሮም ተቐቢሎምና እ ኣቦይ ቀሺ ስኒ ነቲ ብሙሉእ ብረትን ገለመለን እሶም እዮም ሒልፎምና ንኣዲስ ኣበባ ኣብ ኣዲስ ኣበባ እውን ካብ ኣእምሮኣ ዘይሃስስ ፍፃመ ኣጋጢምዋ ነበረ ሕጂ እቶም ኤርትራውያን እዋእ እንድሕር መፂኦም ስኣነ እውን ክውደብ ስለ ዝደለኹ ስኒ ንገሩኒ ኢልዎም ሽዑ ብፅወት ናኸይዶም በሉ ተጋደልቲና ንውድብ ኣለና ከምዚ ኢልና መፂና በሉ ፅባሕ ምፁ ቀሪበልኩም ክፀኒሐ ክትምድቡ ኒኢኹም ኢሎም ተኣማሚኖም ከይዶም ብምሉእ ሰራዊት ከቢብዎ ፀኒሐ ክዮም ፀኒሖ ሓደ ወዲ ልቢ ዝበሃል ናብኣ ተቐቲሉና ሓደ ተስፋይ ዝበሃል ኣሎ ሕጂ ናብ ጀርመን ኣሎ ሓደ ፓይሎት ነይሩ ምስኦም ብምእታሽሙ ንሕና እውን ርሒቕና ስለ ዝነበርና ንሕና ሃዲድና ምስ ኤልሳ ትበሃል ዛማለ ሕጂ ነቲኦም ሒዞሞም እቲ ፓይሎት ዝነበረ ክነፍዕ ሲ ከመይ መፂሉ ነቲ ተጋዳላይ ምሳና ዝነበረ ሂብዎ መቸም ድሒኖ ወዲ ልቢ ግን ኣባት ሰዊኡና እዚ ናይ ቃልሲ ድሕረ ባይታ እዚ እምበኣር ሎሚ ንገዛእ ርእሶምን ንሃገሮምን ዝሃንፅ ውሉዳት ክውንኑ ዝኽኣሉ መሰረት ጥዑይ ወለዶ ጥዒት ስድራ ስለ ዝኾነት ኣብ እዋን መምረቕታ መበል 21 ዙርያ ወይዘሮ ገነት ቀለታ ብዛዕባ ውላዳ ዝሃበቶ ቓል ከም ዘስዕብ ነበረ ናይ ገነት ቀለታ ይበሃል ካብ ሃገረ ጀርመን ከተማ ከለን መፅአ ሕጂ መምፅአ ንሳዋ ንወደይ ክበፅሕ እየ መፅአ ዘለኹ ንሳዋ ብዛዕባ ናይ ወደይ ፅቡቅ ረኪበዮ ብጣዕሚ ፅቡቅ ረኪበዮ ፅቡቅ ተመክሮ ኣጥርዩ ተሪሩን መሚቑን ኣብ ሕብረተሰብ ኣብ ናቱ ሕብረተሰብ ረኪበዮ ሰዋኻኒ ንዓይ እውን ከምኡ ብጣዕሚ ፈትያን ኣድኒቕ እዮም እቶም ቀዳሞት ጸለውቲ ቆልዑ ወለዲኦም ስድራ ቤት ኣብ ምቕራጽ ኣተሓሳስባን ስምዒት ውላዳን ዕዙዝ ግደ ኣለዎም ብእወታዊ ኣተሓሳስባን ብሉፅ ማሕበራዊ ክብርታትን ተመልሚሎም ዝዓበዩ ዜጋታት ከዓ ሃብትን ጸጋን ንገዛእ ርእሶምን ንሃገሮምን ይኾኑ ኣብነታዊ ተመክሮ እዛ ስድራ እውን ነዚ ሓቂ እዩ ዘንጸባረቕ ተዛዕበየ ሓላፍነት ኩልሻ ኣብ ስድራ ቤት እዩ ብሕልፊ ኣብ ኣውሮጳ እንታይ ኣብኻ እንታይ ኣለዎ ኣብ ኣውሮጳ ወይ ኣሜሪካ ማለትስ ኣብ ምዕራባዊ ድኹኑ ሃገር እንተኸትካስ ስድራ ቤትካ እዮም ቀንዲ ታራ ዝፃወት ኣብነትካ ተባብያ ከም ኣብ ሃገርና ወፂኻስ ኣከባቢካ ኮነ እንዳዕብየካ መንስ ኣብ ኤርትራ እንተለኻስ ዝኾነ ቆሎ እንትሪኢኸዮ ብመን እዩ ዝፅሎ ብሕብረተሰብ እዩ ዝፅሎ ማለት ሕብረተሰብ ክብርታቱ ፍሉጥ እዩ ኣብ ባል ኣውሮጳ ግን ተኸትካስ ሕብረተሰብ ክብርታት ውስ ፍሉጥ ኣኹነን ብዙሕ ሕማቅ ንክትምሃር ፀቂ ነገራት ንክትምሃር ቁሉእ ኢኻ ማለት ከም ቆልዓ ስድራ ቤትካ እዮም ቀኒ ታራ ዝፃወቱ ኣብነት ከዓ ተኣባብያ ስድራይ ኻ ክልትዮም ኣደይን ኣቦይን ኣብ ምንነት ናተይን ኣብ ናሃፍተይ ንምስራት ዓቢ ታራ እዮም ተፃወቶም ታሪክ ሃገርና እንዳነገሩና እቲ ዝወረደና ሽግራት ዝነበረ ቀደም ኣብ ግዜ ምግዛእቲ ሕጂ ክናፅነት እንታይ ከም ዝኾነ እንታይ ማለት ከም ዝኾነ ኣርኦምና ብግብሪኻ መመልሾም ህዝብና ምጡስ ዝነብሩ ናብ ኤርትራ እቲ ዘረበኦም ኩን ሸርስ ፅቡቅ ገረቦ ውሽድና ክስፍር ክኢሉ ማለት እዩ